اما ترجي احسن، هاي نفوزوا. احنا في l'extérieur ما نخسروش، في l'extérieur نربحوا. باهي، احنا جمعيتنا فريقنا باهي. واليوم اللي يكون في علمك بانه اليوم منافس اسمه شباب بلوزداد، متوج بلقب البطولة ثلاث مرات على التوالي. مع كامل احتراماتنا لبلوزداد، ما عندوش ثقافة في القارة الافريقيه، مش معناه نستصغروا ثقافه l'Espérance في l'extérieur. تلعب بالكدا خاطر الفرق الاخر تحل، تلعب محلول، تلعب الهجوم، تلعب هجوم. بعد فكرني بعد الماتش اجى لهنا وتفهم كلامي ان شاء الله. فوزوا عادي ونجموا نعملوا تعادل، اما مستحيل يفوزوا علينا في l'extérieur. مستحيل. تقريب مش مستحيل، فمش مستحيل. المثل الشعبي يقول: العود اللي تحقروا يعميك. المثل؟ العود اللي تحقروا يعميك. ما حقرناش، ما نحقروا حتى حد، بالعكس نجم نكونوا احسن منا، mais l'Espérance expérience في l'Afrique احسن منهم الكل. مثلا هذيك نجي نحكيو اهلي، l'Espérance، وداد احسن. مثلا البارح القبايل فازت وهي محليا zéro، فازت على الوداد، عندها l'expérience في l'Afrique، عندها نجمه مع معليش، اليوم شباب بلوزداد هو ماشي شباب بلوزداد الموسم الفارط، خليني نوضح لك الصور. اليوم شباب بلوزداد يملك في لاعبيه لاعبين دوليين في صوره بالخيتر، هناك حارس قندوز. احسن لاعب في شباب، من احسن لاعبين ايوالا ما عندوش مكان اساسي في l'Espérance، مع كامل احتراماتنا لبلوزداد. بالخيثر droit جا لتونس وما نجحش مع الافريقي، يعني اللي سميته انت العوافي في l'Étoile ما نجحش، يعني اللي سميتهم انت الكل راهم عاديين مع كامل. معليش، سؤال اخر، معليش، حوار شيق معك ان شاء الله. سؤال: اليوم المدرب اسمه نبيل كوكي، تونسي، يعرف الحكاية بزاف، يعرف حوار تكتيكي. OK، هذايا ينجم يخلق الفارق، mais هو نبيل automatiquement يعرف l'Espérance كبير، يدخلوا خايفين، راه يحكي لهم، يحكي معاهم، يقول لهم تلعب ضد l'Espérance راك. مع كامل احتراماتنا لبلوزداد، مش نستخسروا منهم، بالعكس فريق كويس، mais محليا غرهم ياسر، غرهم، هو ما عندوش منافس محليا كيما l'Espérance كي يكون ما عندوش منافس محليا في l'Afrique تلقاه نازل مستواه. توا l'Espérance عندها منافسين، l'Étoile طلع شوية في ال level الواحد، احنا كملنا الاولانيين، اخر جولة هذه في مصلحة l'Espérance كل فما منافسه. بلوزداد ما عندهاش حتى منافس. هذه راه مدرب اسمه نبيل معلول، باهي كويس، راه يقرا الماتشوات واحد، انا واحد من الناس يعجب. اقوى ما فما في الساحة. في النهاية اذا فزنا عليك سنلتقي بك. ان شاء الله يجيني لهنا. هو الكره في ربح وخساره، mais منطقيا نحكيو منطقيا، l'Espérance في l'extérieur تلعب مليح. نعطيك قسنطينه ربحناها 3-2، الوداد في المغرب اخر اطراح عملنا 1-1 غادي. شكون اخر؟ سميلي، استغفر الله العظيم. الزمالك غادي خسرنا معاهم. OK، شكون اخر اطراح؟ ستيف عملناه لهنا في 5 جويلية كنا نعطيها 4 première mi-temps، الكل عدى طرح عالمي. في رادس خسرنا، وفي رادس بلوزداد تنجم تعمل résultat، لهنا ما تعملش résultat. هاي. وقتها ما عندناش جمهور، ما تنساش. بالنسبة للماتشيوات نتاع الكورونا ما نحكيوش عليهم، احنا نحكيو توا ترجي قوتها بجمهورها، وعندنا احسن équipe تو في افريقيا. ويني مازمبي؟ ويني اهلي؟ صح، كان عندي سؤال: شنو رايك في ال déplacement؟ كان نلعبوا à domicile مش extérieur. جماهير الترجي.